Temaşvanê hêja, bînerê xweştevî, bînerê xweşewîst, dema we xweş bê, hûn bi xêr hatine xeleka nû ya tunduristî li ser kanala Rojava TV. Wek hûn dizanin xeleka me zindî ye, her roja pêncşembê dem sê piştî nîvro xeleka nû heye zindî ye, em mijareke tunduristî guftûgo dikin bi dixtorkî pîspor re ji bajarê me. Xeleka me zindî ye, hûn karî tevlî me bibin, mobayla me whatsappa me 0992 197 323. 0992 197 323. Her wiha jî kesê dixwaze dervê welat tevlî me bibê pirsa ji me bike koda Sûrî lê zêde kin 00963 992 197 323. Ser malpera me jî ke û ser rûpela me jî ke li ser Facebookê û ser nêtê jî ke Rojava TV dot net. Li ser YouTubeê heye zindî û tomarkirî Rojava TV Rojava TV dubare ya Rojava TV Rojava TV. Îro mijara mijareke gazineke gelekî di dinyayê de belav e, gazina serêş yan êşa serî. Bi zimanê îngilîzî headache, bi zimanê erebî ji xwe soda dibêjinê de. Ev gazina nemrek di cîhanê hemûkê de cem mirova hemûkan e. Rêxistina cîhanê dibêje rêjaya serêşê cem kesê ji cîhanê hemûkê serê 60% heta 66 e. Yanî her sê kes di cîhanê de do ji wanekî serê wa têşê di wextekî di temenê jiyana wa de. Vê mijarê guftugo kim Doktor Ehmed Doktor Ehmed Saleh Hec İbrahim pîsporê nexweşiyê ê mêjiye karê xwe li bajarê Qamşo dike bi orda Sûrî pê re ye. Karê xwe li vir dike li nexweşxaneyê ê taybetî û giştî li Qamşo sala 2020 ve. Xislan te doktor. Alo sala doktor silsile min sabe. Meselê te îş Na. Çawa baş. Doktor ev ser êş kengî ser êş dibe yani nexweşî yani kengî serêkî tê tê wê nake ev serê êşa nake serê êşa nexweşî. Tamam. Weke pênasiya wê. Êşa serî yani ke tarîfa wê na bi erebî em dibê huwa elem fî mentiqet re's yani êş di mentiqa serî bi xwe de ye. Taban ev êş di mentiqa serî de hinek jê hene dibê êş di mejiyê min de ye meselen. Ev ştexaliya yani mejî êş di mejî de tune ye. Êş di mentiqa serî de ye. Ev mentiqa serî yani netîca li zarf ma li indigat ma taban ala mustaqbilat al-elem. Ev mustaqbilat al-elem di mentiqa serî de min şerayîn ji ji şerayîna ji ewrîda ji adalata ji ev tiştana kamil digatek çê dibe şedek çê dibe ser vê ser va tiştê me gotin adalat reqebê mesela adalat el-unq mantiqa çav mantiqa ciyûb mantiqa şerayîna mantiqa ewrîda kamil dihêlik êşa serî çê bibe. Inema ke nesîcê mejî bi hed zato ew ne eno nesîcekî mu'lim e. Ma doke dîmenê wê xwe dike dane ke ew çi devera sî de bê êşê nebû êşa serî. Tamam êşa serî. Êşa serî. Tu ev nak êşa serî di hinkî dixwazin vegerin paş de ser ser anatomiya mêjî anatomiya serî me mêjî û rayê xwînî wan. Tamam. Taban di şerayên hene şerayên subatê û şerayan şerayan fuqarî. Rayê xwînê din. Rayê xwînê êg din. Êg dil derxin. Êg goj dil dirin aliyê mejî. Taban li hundirê mejî di heleqakê çê dikin navê na heleqet Wîls e. Şer ew heleqet Wîls mukewin ji sê mixî mutewessit mixî emamî mixî xelfî. Ev şerayînê mejî in. Taban ewrîdê mejî ev ewrîde meyîzak di mejî de heye ino şerayînê mejî ne wek mesleka ewrîdê mejî nî. Yanî ewrîdê mejî mesleka weş halê wa ye û şerayînê mejî mesleka weş halê wa ye. Tebînî ke wilo baş e. Di laşê mirov de em dîne ê linga ê desta Bi hev re ne. Rayê xwînê got çi Bi hev re ne giş. Illa di mejî de. Mejî şerayînê wê naş halê xwe ne û ewrîdê wê naş halê xwe ne. وريد مستعرض طبعا ايمن شوف سوداي نك يعني وقتي او جنان نبضاي نك بندوري نك يعني تمام الفكره انه قصدها ما بي انه ما دام شراييني ويناش حالي وينان او ريدي ويناش حالي وينان فاي تاثيرك ليه ببه وايش سري دوي حالة شي ببه يعني. تو êşa serî ew li gor vê xwe dike êşa serî ji rayê xwînê çê dibe te got mêjî bi xwe ne êşî. Na ev ya ji rehê xwînê çê dibin gava çê dibe çê dike inema nesîce mejî bi xwe ne nesîcekî ne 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 tişkî mu'lim yani mesela tu raje derzîkê tu raje sirinkê tu derbasî hundirê mejî bike êş çê nabe. يعني النسيج الدماغ نسيج غير مؤلم انما نتيجه ضغط في مثلا السحايا بام الجافيه نتيجه شرايينا نتيجه اورده مجيب خنا اشي مجيب خنا اشتيتن تشنو قلت بين درواس سود بلكيش كنت تقول زماني بريجي بري 4000 5000 صار جي مجي قلت كرسي. تمام مجي قلت كرن وجبو حطا انه ايش سري ايش سري كيم بك. طبعا في زمان المصريين القدماء حطا بري وين عشان قوقنا قولها نجبو يولين. جبو ولو. ترى نخشي تقول افغاز ناكي بلا بوي وك هجمراكيه او شابشتي. تمام. جاي شابشتي بترا. ايش بشتي بقلقي بتر يعني نخش من عيادات كهرباء 70 80% نخش ام دبينن دروجه ده مشكله وين اساسي صداع. طبعا بدك فكراك هي ام كارم بيجن انه الصداع هو عباره عن عرض يعني نن خوشيك معين صداع هو عباره عن عرض لامراض. مثلا سريشان بغازان خوشيك يا سر ايش بخونه خوشيك. خوشيه طبعا اولي هي وثانوي هي ميدا بقى تفاصيلها ان شاء الله. طبعا وك مدبينن يعني 55 ل 60% عالمي كامل اف بلا بنا قال لك هي طبعا دنيا حموس ريوتيش. دنيا حموس سريوتيش. ف تبري اولا درباس بوجي تقول يعني اصلي مثلا بين شش شخصه يعني سي دوجو سريو اكيد يعني. ف طبعا نعرضك تبي والله خطير بس دبي عرضيا بدي لسكرن جبم ظالم السبب ويناتشي. تنامي فكرة سر ايش تقول مجيب خنا ايش. او شو تيش حتى سرقي تيش. ايوه افيا مستقبلات الم المحيطه بالدماغ يعني مثلا انا سر جورا يحيط بالدماغ مثلا سحايا ومجافية وانا اف انضغاطك تشيبه نتيجه التهابك تشيبه نتيجه التهابك تشيبه اف اشياء تشيبك مثلا على عضلات الرقبه اي انضغاطك تشيبه اي ردك تشيبه واشي تشيك انقراصات الرقبه مثلا اف قش اشي دا فيج سري پرده دورا ميجي عضلات دورا سري كامل. بالاضافه وكم يعني منطقه مثلا الجيوب او جي اشي دا في سري مثلا عين مثلا او جي اشي دا في سري مثلا فك بحد ذاته اي مشكلات شيء بتفقد اشي دا في سري مشكلات دران مثلا كدران جي اي الانتانك او مشكلات شيء اشي دا في سري. فاي عامل اللي من شد من انضغاط من التهاب ايش سري تشيتك. طبعا ايش سري دبس الصداع يعني بشكل انه مقارن بيجن يعني دبيت سببها يناسبك حتى علاجها بيجي في المراحل التاليه تناسبك يعني. ترى في الشاسي يعني اوراق خوني فرحت بن ولا انضغاط شدبه تقبض شدبه فايش اثري شدك يعني اوراق وبدن بوستن يعني فرحت بن ايش اثري شدك تون همين اشاسي تقول شاسي تقول بشكي قلكي مزاني وتي قالك تمام قال لك انواع ام تخنصر بحساب بشي ايش ركبكي باش نعمل يقولكم بحسابكم. تمام ام كارب جوري هناك وعربي يعني انواعي. تمام انواعنا طبعا اولي هي وثانوي هي. طبعا تصنيفها جاي انه ثانوي شو معناه هاي انه مشكلاك هي دهلك اشياء سري شباب اولي يعني اشياء سري بحد ذاته نخوشي. طبعا ام كارم بيجن اول اشياء يك صداع توتري ام قلقي دبين العياده طبعا صداعك مزعجه وك منطقة بينا بشكل رباط محكم ودرب باش يعني خلف العنق. وك جي يعني عقالك جي. وك عقالك يعني بري اف افلام اف بيئة شامية وناد بلكي سريخ وجريد دان ومفتاق داتنين وجريد دان جبوك بريح يعني او جي شي بخويا او جي شي بخويا يعني قافا يقولوا شيك ذكرن. اف طبعا يترافق مع قلق مشكلات اضطرابات طبعا اضطرابات النوم في تشتيتك. طبعا بالدار احتمال جسيد بمين احتمال حطها حفت رجاجي بمينا يعني ناصر سكين يمكن حطها حفت رجاجي بمينا. طبعا ادن امجد بالشقيقه طبعا اوجي صداع نصفيه اوجي شاني في سري قلكي اني في سري اوجي نخوشي قلكي شائع ام قلكي طبعا ويجي بينن ومي اذا قال قال ويجي لكن خلق او تايبتين خلق المهم اسيا مجرب الصداع العنقودي يعني طبعا من كل 100 شخص شخصك اصابه بيدبه لحسن طبعا لحسن الحظ انه بشكل نادر يعني بالعلامة انه خشيك قلكي مزعجة منطقة حول العين شيدبه يترافق مع حكة مع دماء مع سيلان الانف مداوينا طبعا طول من ربع ساعة وحتى 72 يعني حتى 3 ساعات يعني وهجمات متكرر مثل العنقود يعني نافينا صداع العنقودي وك عنقودات يعني وك هجمات. Piştî derbe serekî dikeve. Derbe طبعا بعد تالي اللي رد اف جي طبعا اي حادث او اي رد او اي سقوط ايش سري طبعا شيتك طبعا جيوب نخوشي قلقي شائعه خاصه فتره كان تيدا تبخد بيني يعني قال لك اعراض تنجمع انه صداع كاي هل ترى صداع الجيوب ولا نا اف جي طبعا تشكي شائعه الجور ام دبينن يعني. Torha dixwazin ew sedewê ê civakî te got gelek ser êşê ser êşê ê ne nexweşî ne. Yani weke dikarê bê weke xwezayî ne yani. Tamam. Hinek ser wajî te ji min re. Çilo yani doktor? Yani êşa serî yani nexweşî. Ya ji vexwarina çixara, ji kafeînê, kêm razan. Ev تصنف ji ضمن تصنيفها صداعي توتري يعني نتيجة طبعا اضطرابات النوم نتيجة كافيين نتيجة قلق نتيجة انزعاجات فقش طبعا ايش سري قرقي شركة طبعا الضجيج الزائد طبعا الاضاءة الزائدة طبعا اجا اف تشتانا طبعا تصنفن حل نوع صداعي ما قلت مثلا وقت صداع الشقيقة مثلا بالاضاءة الزائدة بالضجة الزائدة تحرضينا مثلا. أنا بشكل عام انه تناول كميات كبيره من الكافيين مثلا من الاضاءه الزائده اشياء سريع شيتكا دنجي قال لك جوار اشياء سريع شيتكا تدخين قال لك حتى بهناز حتى لو انت الرائحه الرائحه قال لك قدوش دجوار بيجي اشياء سريع شيتكا طبعا افيات شكي شائعه طبعا. طبعا كافيين نظام فكراك هي انه هناك جهه والله ام فدخون مثلا باش دبن ام باش دبن. طبعا الفيديو فكراك ده هي انه كميات قال لك جي ديساوي اشياء سريع بلكي فنجان واحد باليوم. فنجان واحد باليوم مثلا في في داوي نهاية بس ايما الجمع قال لك يعني وياك ده فنجان افخو مثلا يا جاد اشياء سريع عكسا شيتك يعني. تنا ما تقول اشياء سريع فنجان ايه نخشي تقول اشياء سريع هي يا بي سدمك هبي. تمام. وقت بيجي اساسي يعني. باسباب. وهي اشياء سريع نخشيها. تمام. هبي اشياء سريع يا بي سدم يا اشياء سريع نخ حسيت نخشي. تمام. او شيء شيء سدميناك. تمام. أبي طبعا اشياء ام قارن بيجن انه طبعا ارتفاع ضغط الدم طبعا ضغطه هيك بلند باشياء سريع طبعا لما راجعنا دانينا انه احتمالك هي ضغط بلند بالحياه ضغط بقي حجدان وصداع بيستاجي اشياء سريع يعني. طبعا كنجي درت كذا الخبيث ارتفاع التوتر الشرياني الخبيث يعني تعريفها هنا افيا صداعي شركه طبعا. ديساجي يعني ام فغريان نفسها افكاري انه مثلا انه قواق التهابات السحايا مثلا اشياء سريع شركه يعني النوبات الدماغيه، النزوفات الدماغيه، الاورام الدماغيه مثلا اورام هبن طبعا اورام طبعا نخوشيك يعني قد يراجع الطبيب بقصه صداع فقط يعني فتعرض اورام دماغي خاصه او هديدي ما اظن. ايوه قصة صداع مثلا مراجعة دكتورة دك يك اعتبار دك صداع التوتري حتى دك في المراحل النهائية مستخصاك شيت كنت كذا اورام. فطبعا نتيجة اي شوب اي قريب اي التهاب جيوب اي التهاب اذن او ايش سري طبعا تشيت قال لك. تون هم يعني خشية إيه نشانه سر ايش رشيد من تين سر ايش جانا باشقتي. تمام. بس ايش جانا تشبير شيد مثلا حيسري شعبان. طبعا حسب نوع وينام. نشانه بيرجي قال كي جرينج بوين بين نسكرانه خشيه. مثلا برشاندن ودلغلاندن مثلا يترافق مع صداع الشقيقه مثلا شيد مثلا الحكه والدماع مثلا احمرار العين افاناقش مثلا ترافق مع الصداع العنقودي مثلا اضطرابات النوم مثلا الفيدك يعني قضى يك يك رانزي يك انزعاج هبه افجي جمر فيدش شركه طبعا. اجا طبعا تصنيفها هنا انه هي طبعا رهاب الضوء هي مثلا رهاب الصوت هي افانا قش ضمن تصنيفها وقت ما قلت صداع شقيقه وصداع توتري وصداع عنقودي افانا اي اساسين فحد يك وشيكا بينا هي امد لاحقا كارن جوار بينا بيجني يعني. ايه اشياء سري بخو ايه قلت تو هناك شعبات شيء دمك او جوبا بركي روشي تمام جدران بس اشياء سري يا گوش سري بخو ميجي وابج نخوشي ميجي من او تش نشانه بير زيده هنم. Erê gaznê dî pêr hene. Tamam wek wek me got yani ev ev gaznê ek me gotî mesela الانزعاج من الضوء الانزعاج من الصوت رهاب الضوء مثلا الانعزال مثلا شخص يحب العزلة مثلا dîsa jî yani dibêjin yani cana jê طبعا انواع مثلا صداع العنقودي هي احمرار di çav diçê dibe seyelan dibe lê diçê dibe Evana giş ev aradê muterafik in bi bi êşa serî re. Taban îca her yek tesnîfa êna meselen şiklek e. Meselen aka xetheyan û iqya bi bi egleb el ewqat bi sudaa tewetturî re nayê. Bi sudaa el enqûdî re nayê mumeyez sudaa şeqîqa re meselen. Meselen el el şexs yuhib el izle meselen dixwaze li halê xwe bê yeterafik maa sudaa tewetturî meselen ekter ma huwe ma yeterafik maa sudaa şeqîqa. Fe her yek û ke aradê wê nayê yeterafik maa new mueyen min enwaa sudaa. Tu evê ku tansiyona yan fişara min jî zêd bit, dexta serî min zêd bit, evê ku ka xwîn serê ji min jî hatibû yan Eveya طبعا ev aradekî صارخ eveya mesela em jê dibê nezf dimagî eşya esbabê wêne طبعا ارتفاع توتر شرياني نزف اما تحت عنكبوتي çêdibe ضمن النسيج الدماغ او نزف مستبطن او نزف ضمن البطينات طبعا افيا عرضك صارخة يستوجب الذهاب الى اقرب مستوصف طبعا يترافق مع غثيان مع قياء فرشاندن شيدبه قياء شيدبه احيانا طبعا ميزاك فينا هي طبعا ميزاك ايشا سري هي نزف تحت عنكبوتي انه الصداع أسوأ صداع في حياة المريض يعني. Yani xwe zanî tiştekî gelkî kam bax. أبدا إيش سري وك وينا إيش حياتها خود إيش سري نديتية أم جد وك قصفة الرعد يعني وك برقة كيت سري شربة. طبعا ميزاك نستعد عنكبوتي هي انه احيانا لا يترافق مع اعراض عصبيه موضعيه يعني مثلا نخش بس يصير ايش تاني يصير ايش تاني ايش بس ايش بس قال لك يقرنق يعني دبي هاي مش في ايش هبي يعني اف ايش دبي ام زانبن ام جنب سكنن ام دراستها في ايش بكم وبالاضافه طبعا النزوفات الدماغيه ونزله المبضيات طبعا يترافق مع اعراض عصبيه بؤريه وەک خەزەر شەقی چێت مەسەلەن حەبسێ کەلامیێ لەقوێ مە ئەو نیشان دێ لەشی بدەن خەڵک. ئەوە ئاڕادن خویا دکم مەڕ یانێ. تون هەمێ ئێ سەر ئێشا سریە یان جهê êşê mesela heke patka kî bê heke şer آه تمام اي جي ايش طبعا الفيدك طبعا صداع التوتري وقت ما قلت وقت رباط محكم يمتد خلف العنق الصداع العنقودي مثلا تي دورة دورة شعب مثلا صداع طبعا صداعكي الجيوب ميزاوي جبهة وبين الجيوب مثلا. نعم فرح شعبيكي تش. ايوه شعبيكي دش طبعا طبعا اف صداع حول العين قد يترافق مع مشكله عينيه طبعا مشكله عيني ما ينفي بكن لانه مشاكل عينجي او اشياء شعبيكي زرق وانا مشاكل زرق وانا وانا تشيتك بالاضافه مثلا صداع ارتفاع التوتر الشرياني مثلا صداع معمم يشمل كامل الراس اكثر شيء طبعا كامل الراس الصداع القفوي مثلا يتماشى مع مشاكل الرقبه من مناقير من انقراص من انزلاق يمتد حتى المشكله القفويه. طبعا صداع الشقيقه هو يجي صداع نصفي طبعا اخر دراسات قلتي نشرت انه صداعك نصفي قد يكون صداع معمم به نني بسري نني بسري نعم قد يكون صداع طبعا بري احد المعايير انه صداع نصفي حصرا ونابض تعريفي بينها اه قد دراسات النهد نشرت انه صداعك نصفي باحتمال يكون صداع معمم بشي طبعا يترافق مع معايير خلك بخير. اشياء طبعا تشت دبي يعني انكا حاليا منطقه فتره انكا متى طبعا صداع الجيوبه دبي دائما طبعا نخش تجمع باشياء سري طبعا اف قريب دركتيه والنتيجه في قريبه اشياء سري طبعا تشدبه طبعا تشكي دجي هي او نخوشيا فتره كي مدر باص طبعا كوفيد 19 او جي او نخوشي ما قل لك حالات ديتن في المرحله ال يعني ما بعد الشفاء من الكورونا ايش سري دجوار تشيدبو بنخوشها طبعا استمرار ذكر طبعا تاع علاجك نوعي جيتنا بصراحه على المسكنات بون يعني. ترى ميفان كما يا كرم ديا ايفان حسكي كرم كم الو الو مرحبا سر شعبان شاي دكتور رضوان سابق خدش ترازيمي دكتور سؤال دكتور احمد كربانه كلامك فرق دائما نقولوا ايش مرشد فصل القفا يقولوا او يعني بش سريم ديش دعوه جسمه ودعوه جسمه دائما يعني ايش خورات بالاف وتشكي دنجي دكتور انه مثلا ضغطها شعبي مبلل طيب الضغطة شعب مثلا تاثير سر ايش سنيدك او لا ام حساسيه مرهي حساسيه جي يعني شو تاثيرها هنا سر ايش هي. Dozê pirsa jê bike pirsa. Tamam dilxelandin verşandin extî tiştek heye? Ji kengî de yê meselen êşa te? Qey ser telefonê çû. Gelek spas cihayê van kerem doktor te ji pirsa te hez kirim. Taban di vê halê de gava êşa te fetrakê dirêj mabe taban bertîbat dibe êşa me qefa wî dibe ew jî em mişkilakê reqebî nefî bikin. Taban min eşeat amûd reqebî teswîr amûd reqebî meşakil înzîlaq înqîras menaqîr dîsk ev mişkilana dibê nefî bibin ino mişkilak tune taban eşya sebeb di qefa wî de taban ev e بالإضافة إلى ضغطة تني خوينة دبي دائما تبقرا في حال طبيعي به طبعا ارتفاع الضغط جي ايش تشتكى وهبوط الضغط جي ايش تشتكى كان دنگê kir û ضغطة çavê jî kê ضغطة çav طبعا ضغطة çav ايش تشتكى بس قال بي معالجة كرن او او شيء يعني او ايش شيء يعني فاكثر شيء ايش يناد منطقه العين دي يعني ايش دورة çavê kî naşê pişte patka نمعمم ايش طبعا في حال ايش قال لك اف تشتانات تشيكر طبعا ايش فتراك دريج به الافضل انه تسويتك طبقي محوري تشيكا وتبطل من انه كاتشتك هي هندري هندري مجيدي يعني اف ابسط شيء طبعا في حاله بقيش طبيعي بن اعتبار بانه مشكله صداع توتري والابتعاد عن العوامل المسببه للصداع يعني من تعب من ارهاق من تفكير من انزعاجات من اضطرابات النوم حتى البقاء على الموبايل فترات طويله يعني او جي اشياء سريعه شركه طبعا انا بحسها الريجيك بحسها تحسسي كيكر اه التحسس طبعا التهاب الجيوب او او بحد ذاته يعني مشاكل الجيوب او يصير شيء شركه يعني آه بس قافا جيوب اكثر شيء ميزاينا جبهي دي حول الجيوب الجبهي دي اف ما جو اكثر شيء مشكله ما قفوي طبعا دفي حالة ده دبي صورتك عمود رقبي جانبي شكل في منشأ رقبي في حال صورة طبيعي به وطبقي محوري طبيعي به يعمل معاملة دي ايفان بقرا التليفون كرم دي ايفان الو الو كرم سند دي هنا تخوازي زيدك تشكي قطبو ضغطات شعبي ما والله فتراك ضغطات شعبي بلند يعني ضغطات شعبي مقياسي وسرعة عصب ردود الحمد لله عصب وضعي باش بس نقولوا علاقتها يجبي ايش هي والله ازرق بيمشي وحتى من قحوس ذكري وأز يعني بس انه تشتكي دكتور انه دائما ازو ترمج دنك اذكر اي دنك بك مرادي يعني توتر ولا تشكي طبيعي صورتك نفذ مسكنات بالعاده مسكنات يعني ما تبرزاش تاكيد يا ايفان كرم تصورتك شقركا خو قلتي اختي عمود رقبي جانبي. نا والله صورتي محوري اكش نقرتنا بس انه صورتي عصبي شعب طبعا شعب ايش سري وقت مشترك بيشيد اكثر شيء شيء نافج نافج الي قفوي اشياء باتكا اشياء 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 اسباب ايش سري طبعا باعتبار آلية باشت تسويتك رقبي تشيك من بكام مشكلاك رقبي هي مشكلاك رقبي هي طبعا قبل مشكلاك رقبي هب جن انقراص جن مناخير جن انزلاق موضوع حل دبي يعني قبل قلت في موضوع حل بك ايش سريج برخوفي حل بب من لبس الطوق او من راحه من اي سبب كان قبل تشتك رقبي تنبه يعني ايش سريتك مطول به يعني اكثر من 6 شهور اف ايش سريت هب دبي اجباري تسويتك طبقي محوري تشيكه جبوت نخوشيكي عضوي نفي يعني هتش دائما برشيت بقولوا جرابون بشتان دائما جرام سري بشتان تمام اعراض اعراض اختي والله يعني على الاغلب وصفي نج مشاكل رقبي فصورتك عمود رقبي جانبي اشعه عاديه يعني قال لك سهله ويخويا بك سبب شيء يعني قبل تناس سبب شيء يعني ايش اصلا تجبر خوف حل بب قبل سبب تناس نك حياه سبب درمان ابدا الدواء عباره عن مسكنات مثلا انت مسكنات بدي فتره رح بدي سا ويلتفقر طبعا تكافئين كيم كده خطوات ايجابيه مشاكل حساسيات جيوبه طبعا في ايش قفوي چناك اكثر شيء ميزاوينا ايش بيشي دي وجم جيوبه دي و ضغط چاف جي ايش نافج اليه باش يعني طبعا اضطراب نوم هبه تشكيل دبي حل ببه مثلا بقاء على الموبايل فترات طويله دبي افجي موضوع حل ببه يعني تفرجت خوشكا ديا لا دكتور قال لك ساعات خوش سبونتا تو دیا ایوان گفت خوای چرسره نخوشیا چاو نکی او نمره که هجمره کی دی تمام. جبویتی او تانسیون چاو نگی کی باشو اري طبعا انا دبيت مراجعات اطباء العينيه بك مثلا مراجعات طبيب ال نمره هيك دي نکی شو چرسره كيف آه اكيد طبعا ابد بي مثلا شاف حل بك ايوه انا قال لك اذا كان صار موضوع مثلا ايش تشكيدي مختلفه بس ايش ضغطه شعب دبي حل بك لانه موضوع برسك جرينجا كنجي سر ايش تشتكي جرينجا خطر وكزوان يعني تمام. كنجي سر ايش ليميزين وقوتي بترس. تمام طبعا ترس gelekî طبعا em karin bê انه صداع اول مره يحدث لمريض او مثلا em karin bê ترقي في اعراض الصداع الاساسي يعني مثلا ايش سري جمته هي ك ايش سري مثلا ايش سري جمته بري هي مثلا كان باختر بويا ev yek صداع مفاجئ اثنين وەک ئاگا بەری ئاگا گوت مثلا يترافق مع غثيان مع اقياء êşa serî verşandin û dilxelandin çêbû dibêt muracaa ey merkez dibike ew fewren here cem doktorekî. طبعا ام جد بانه مثلا انه صلابه عنق اذا كان الصداع يترافق مع حراره مثلا دبي فورا مراجعه یەکی بکە طبعا الصداع الموقظ من النوم دبي فورا هيك رازاي وشرب سر ايش سري دبي فورا مراجعه اي مركز طبي بك طبعا الصداع اللي يحدث عند الكبار اكثر من 55 سنه وعند الصغار اقل من 8 بينجو وجم زاروكا. كيمي بين صاله افجي دبي فورا مراجعه. ترسر يعني. ترسر هي دبي فورا مراجعه دكتور كي بك. الصداع المترافق مع اعراض عصبيه بؤريه يعني مثلا مترافق مع ضعف طرف علوي مثلا ضعف طرف سفلي ترافق مع اضطراب مثلا اضطراب بالرؤيه مثلا. انا دبي فورا مراجعه طبعا دكتور عصبيه بكن. اشياء تشتن يعني ام كان في في ام تليفون كما هي كرم كبراء اسامه شحسكي الو كرم كان مرحبا جورات شوالي. سر شعبان. سلام. سلام. انا اعراض انا تمي إيش سري بدي زاش مع كوازن رادم رو إيش إيش كيف زاش مع ترمي يعني. تمام تشخاص كنت بس نجيب كي عمري تشخاص هي استاذي؟ ايش تبي له سري بدي زرات كذا رازم سبيرال ايش إيش كيف سري بدي عمري تشخاص هي؟ قلت موبايل قلت نايم نابي يعني. إيش كان جدي إيش كان جدي مشكلاته؟ جارتي وجارتي نشرته يعني. إيش كان جدي؟ يعني زان. إيش كان جدي؟ موبايل نابي بس قومي يجي كيم يعني. الفكرة نازله. إيش كان جدي؟ والله باز جودة يعني. يعني حسب جارتي وجارنا يعني زبش. تمام مترافق بانزعاجر ولا نا؟ إيه؟ يعني مترافق إيش سريب عاد زبونك هبه ولا نا؟ إيش بيجي نكديه؟ والله إذا حالة نفسي بس جانب برو عازب ولا ما عازب دقي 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 عازب. تمام أف وصفي استاذي حالات صداع التوتري باعتبار انه مترافق بانزعاج يعني قفا انزعاج هي وايش سري هي افيا تصنف ضمن تصنيفها انه صداع التوتري يعني ايش نتيجه توترك معين ايش سري شيء بس قفا مشكله قفا كردها بقفا تنعز بايش سري شيء او يا دبي جات ببلش صورتك سري خو بقره وتدراساوي ايش سري بك طبعا. وقبل وسان كان هذا درمان كي بخوي آه ده طبعا عباره عن جانا خوين كي بخوري مضاد قلق مثلا اميترترين يعني اف مضادات القلق البسيط يعني بس انه لضبط النوم لضبط حاله النفسيه يعني مع التسكين الالم عن طريق السيتامول او الايبوبروفين او شيء مسكن عام يعني. قالك سباس وسام. اهلا وسهلا سلامه. سباس سلام. ترنامي ان او نخوشي گوسر ايش دايما قلت گوسر ايش باشخا نخوشي سر ايش كن دول اشيكي تمام. چه نخوشی گرمی چیت کن ایدی آه طبعا وقت تشتكي شائع هي انه شوب قريب حمى يعني او بالاصل او بحد ذاته ايش اصلي تشتكي لانه حمى مثلا نتيجه انتان جيوب او انتان بالبلعوم التهاب الوزاره التهاب الاذن الوسطى افقش عوامل بينها انه دهلنج ايش سري طبعا شبابك سببك شائع الجمه طبعا كدكتوري عصبيه انه التهاب سحايا طبعا قال لك اشتر بيش انه اختلاف يعني تضييع بالتشخيص شيء مش التهاب سحايا يعني مثلا نخش بجمع بالصداع مثلا وحراره يقدر وجه زكامك قريبه كده انما في المراحل اللاحقه ما بنر انه والله مدان سري كده بلكي طوري طوري مثلا صلابه نقره والتهاب سحايا طبعا نخوشيك هي مجد بورم دماغي كاذب طبعا افجي نخوشيك طبعا عن ايش سري قلقي شيتك ونخوشيك بقدر ما هو سليمه بقدر ما هو تشخيصها بينها بتشكي زحمتها. زحمتها طبعا كالالام عصبك سريت هي عصب مثلث التوائم او جي ايش سري طبعا دجوار شيء كده فرديه الم اهب في مسراي. ايوه عليه اذن ودورا جهد مثل الكهرباء يعني. طبعا خوشيك مزعج التهاب مثلا التهاب الشريان الصدغي طبعا التهاب الشريان الصدغي او جي نخوشيك بقد ما هو خطير بقد ما هو دبي زوبه شخص عندش بو زوبه درمان كرن. يعني عن طريق ارتفاع سرعة التسفل عند الكبار الأكثر من 55 ل 60 سنة دبي باستقصاء يعني. طبعا السكتات الدماغية، النزوفات الدماغية، طبعا احتشاء دماغي يمكن قليل ما يسبب صداع. بس النزف هو النزف هو الاشياء النزف باعتبار في عندنا دم بالراس يعني خوين مجيد هي فضغطك النسيجه مجيد شدبه انما الصداع انما كاحتشاء يعني تخثر قال لك ضغطيناك فصداعي كيم شدك. وارتفاع ضغط الدم طبعا ما ديسا بحثي كروجي. ترنامه پرسبره اسامه تي او بشكي تيبتا ايشا سري اشتريسي يا جان رجا توتي غد بجيدا. طبعا ابن خوشي قالك ابنك يعني. نخوشي قالك شاء بيام قالك تبين العيادة طبعا نتيجة الظرف انك انت طبعا افجي نتيجة صداعك توتري اضطراب نومه طبعا صداع اول شيء بسيطة طبعا صداع اول شيء بسيطة دورا يترقي حتى في الدباب تاليا شافي قال لك خاطي اغلب جراند يعني. اغلب داوي روجي شيء اغلب داوي شبي طبعا ام يك هي نافي حاد ويك هي نافي مزمن يعني حياة صداع توتر يجي تصنيف جرهل تصنيفك حادي مزمن هي. طبعا حاد انه من 30 احتمال بتطول السيدقي حتى حفط رجاجي احتمال بمين وهرب. مزمن مثلا اف حاله بكرر حتى سي هي حتى سي اكثر من 3 شهور استمرار اكثر من 15 يوم في الشهر على مدى اكثر من 3 شهور يعني بازدرو جاد هيفيد اف هجماوي بي حتى بتري سيمها افاد بصداع التوتري مزمن. طبعا علاجها وينا علاجك طبعا بالعامية بالشغله يعني مضادات القلق مضادات التوتر تسكين الالم عن طريق السيتامول عن طريق الايبوبروفين اي مسكن الم يخفف من موضوع المشكلة. طبعا ميزاك وينها هي انه صداعك سليمة صداعك سليمة تخطورتها ترسجيانا طبعا ازعاج مثلا اعراض بير ناير مثلا وقت فرشاندن وقت الغلاندن وقت حرارة افانا قش بير ناير. هو اشياء سريعة اشياء سريعة تاني بشكل رباطكي يمتد من الجبهة وحتى خلف العنق يعني. تحسن اوغريدان في ديدي اوغريدان في ديدي بريد افلامي افي بي الشامية جيدة كتن باب الحارة باب الحارة وانا مفتاقي تيخن برتشيكا خذ وسري خو قردن سري خو بقردن بيكون نتيجة صداع توتري بريد افتشتنبو طبعا فدريحين يعني او احد العلاج او انه انه بشد المنطقة يعني. تحسن لك نخوش كرنام این سر ناس كرنام هناك شو كي ناس كري كشي نخوشي سر ايش شكريا تمام يعني طبعا شو لازم نخوش شيء استقصاءات قال مهم من فيدك طبعا انكات امنما قال طبعا الفحص العصبي مهم اي مريض يعاني من صداع طبعا دبيت دائما قبل نخش فحص بك مواصفات الصداع نكات صفات الصداع كنجي تشيدب كيجا آلية تشلو تشاوا بالاضافة الى استقصاءات جي جمع قلقي مهم يعني مثلا نخوشك وبي فترة دريش ايش سري بنا هي ام مضطر ام صورتك طبقي شكل لنفي منشأ عضوي او مثلا رنين مشان نفي موضوع الخسار ونخشيك شائع على فكرة خسار جيوب وريديه صداعي تشيتك ايوه خسراك دكفي الي دكفي اوريداده وصداعي تشيتك فترات مطولة طبعا بيكون امنا خوش راجع عدد اطباء نخشي جرانه جيك نخشي جرانه ومعالجة عن طريق المميع انه معالجة مضادات التوتر وانات طبعا طبقي محور استقصاءات مهم تحاليل طبعا الفيدك تشتكي مهم قلكي هي طبعا فقر الدم اوجي نخوشيك ايش قالكي شركة طبعا قالكي ام جي غافل دبن طبعا. شنو حساني خونا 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 كيما كيما تمام كانت علاجها بينا بك وايش اسري هرا يعني مثلا قبل فقر الدم او مشكلة به معالجة فقر الدم بيقرن مثلا بشكل طبي واكاديمي ايش اسري وهرا فانيميا اوجي فقر الدم اوجي حاله طبعا يترافق مع اعراض من زلة تنفسية من تعب وهن عام من رخاوه بالجسم بس عند معالجة السبب وصداعها فجبوا له تحاليل مهم مثلا استقصاءات مهم مراقبة ضغط الدم مثل وق ما قلت يعني طبقي رنين طور وريدي اماناقش استقصاءات مهم امكانيها طبعا. طبعا رنين طبقي وش كره قرنش كره بيوست يعني تمام. طبقي جي كي ورنيجي ورنيجي طبعا قفا يك تجمع مثلا ايش سري مطول باكثر من 6 شهور مثلا نخوشيك يستجيب على المسكين يعني طبعا لا يستجيب على المسكنات مثلا امددن. Gava nexweşek tê cem me bê erad asabîye buerîye meselen xezel şeqî bi, hepsê kelamîye bi meselen thiql bil lisan bi evana em fewren dişînin tebeqî. Teban renîn tewr werîdî ji bo mesela xusar باعتبار خسار مؤهبات الجير هن طبعا دكتور نسائي اشياء سبب انقل جنب مانعات الحمل مانعات الحمل عامل مؤهب جدا لحدوث الخثارات الدماغيه يعني. رايخوني تاني قرتنج درمان حبي معنا حمل. جاني قدغت كان. فجبولو طبعا ومشكلات كردة يعني هناك حبي معنا حمل تين سيدريات الدنيا يعني انما باستشاره الطبيب يعني بكنترول يعني فام قلت بين يعني بكي اسبوعي من حالات يا دود بين اف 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 رهانات انجلترا نتيجه. تشتكي شيء جرينجا يعني يعني قلت خطر يعني. خطر قلك يعني حب حب معنا بيكون له عفوي بريه باذن الطبيب وفي مشكله شكريه. لسا يعني ام دبيجن انه استقصاءات قال كي مهم امكانيات كي هبي يعني قبك ايش سري جميع كي هبي. بس نشحة مكسرة يعني اختي بيشيكا. انا اختي مثلا يك انه يعني اي صداع يجب مراجعه طبيب عصبي يعني او قبل فحص عصبي اكيد وجهي او ميزين كاش لازم اكيد وجهني انه كا صورات لازم كا تحليل لازم كا تشتك لازم هناك يعني هناك جان صداعك وصفي مثلا صداع توتري تيجا خو غناشر مثلا اول شيء تشبه بشاف اكثر شيء بشاف باضطراب نوم وخلاص وصفي صداع الشقيقه مثلا صداع نصفي بس يعني الافضل يعني ايش اسريها بيك بطمن باجراء دريش كر دم دار دريش كر اكثر من 3 شهور 6 شهور دبي دبي صورتك سيتي سكاي او مرانيم دبي بيكرن مع طبعا الدراسه الدمويه جي مهم يعني. ترى كشنا عويش بشتا مروف عذاق وانا خشية ترسن قال لك او جنكي تقول شكيرة جرينجا شكيرة بيوستا طبعا باش ولا نباش يعني. أبيا طبعا قال لك ترس هي جبي مشكلة يعني ما انه مشكلاك يعني تي اختلاطات حتى روجا ايرو ما تختلط ندي أبيا طبعا افا بشتي ام شيت جنج نخش انه ام دوجهن اف نخش التهاب صحية الجمينة هي طبعا التهاب صحية. قلت بشكل برن نخش ما كما هي خش كامينة شخام شو كرمك الو. مرحبا دكتور. سرچاوا مينا. چاوایی؟ سرچاوا. سرچاوا اهلا وسهلا. خدي دكتور برسا خو کربا ایرو درو پشستی me دیشه داویش سری me و قرکامه از خود زیبر مثلا مزن کارم از مثلا از عاجز مجي. بعد دكتور تدرسنا جيك دكتور. كان قد اختي چندرو افدرو؟ خدي ایرو درو سيروش. تمام عمري تخ اختي؟ عمري مدور سيو حفتاي. تمام اختي افيا ايشا ايشا سرت قفوي دبه افيا دبت صورتك عمود رقمي جانبي تشيك اختي جبوت زانب كام مشكلة رقمي أيوة. هي انا. ايوه ودكتور ايرو ضرو له اجبر قركا خوان قال لك خويدان ددم ايفارا قال لك افيا على الاغلب جبر اختي على الاغلب مشكلاك رقبي وصورتك بي بي قرتن سبب أيوة. سبب بي ناس كرن وايش سرت ابدا هري يعني. أيوة. ده ساعات خوش ولو اجا مقوت إيه مال قوبكي نكس مثلا جانا نكس كيف مثلا بشتي مرود دينا قفا بس من قفا يقول نكس كيما قفا نكس باول شيء ايش دافيج خواري ايش نافيج جور ونافيج سري ايش قفا سري ما عنده مشكله رقبه دي اكثر شيء. ايه نافي خواري ودافي ابدا ستيميني تشبي. تمام افيا وصفي افيا وصفي مشكلاك يا رقبي اختي افيا دبي سويدك عمود رقبي جانبي بيكرن واخويا بك السبب شيء سبب حلبه وايش سريت حلبه ان شاء الله. ايه ده باش ساعات خوش. اهلا وسهلا سلام. قال لك سباس خوش كامينا تمام بقرن سر او كشانا افيش بشتي مش كير جرينجا كان يوم تمام افيا طبعا قبل نخش زانب مشكل التهاب صحي الجمينة هي طبعا قال لك عالم مترسيه جير ذكر مع انه يعني قبل يك قيصري تشيتك بها ما تحليل تشيتك يعني قبل يك عمليات قيصري تشيتك بزل قطني وتخدير قطني درماج درماج حتى فورنجي ام قبل بين ام نخش بي والله ما تحليل اشتر تشيكني تي خزعي بكشينت الزهام تشبك يعني مع انه يعني استقصاء ت ت ضرر بيناتنا يعني طبعا آقا دراسات بري دقو مثلا ام تنظير قاع العين شيء كان جوزمة حليمة تنبه ما بزل ذكر آقا دراسات جريك سريدها بيش تصاولوا شيء ضاغط القحف داخل القحف قفق آقا حاليا دراسات بين طبقي شيك. Îda bez diçêkin. Heya tabaqî bitamin ser miyê bil miyê tabaqî tabiî bin. Mejî denînin Mejî tune îda em bez diçêdikin. Yani em ez bizat ez ez bê tabaqî ez bez lê çênakim ebeden. Ti metirsiya vê hevê tehlîlê tune. Bilaks tehlîl muwecih ji nexweşî kir. Yani gava tehlîlê çêdikin em zanim iltihab sehaya tune ye. Em direyîhin nexweş direyîhe. Biz gava em zanim Nexweşî ne baş divê derman bê xweşik. Dibê 14 roja meselen 14 roja dibê derman bibe. Bi şeklekî mustemir û derman iltîhabata xurt ji bo ji vê êşê xilas bi yanî. Ew ku tu ne ji hemû nexweşa ye nexweşê ku gumanî heke êşa kulbûna perdê jî gavak hararet hebe yanî ethalûs suda herara qiya ma selabet nuqra alamat newî hene alamet Romberg Brodensky Tirsên û perdê mêjî ne sihaya. Sihaya tendirê wa çi fe yanî gava em sihaya nefî bikin bilakes tu nexweşîk mezin nefî dikî yanî. Carna jê meselen eyî grîp eyî iltîhab ciyûb eyî inten Fitra meselen di korona de gelek ixtîlat mer çêdibû yanî yek dibê biekidînê nûka diyab sihaya heye an tune Fe ji alemê digot alem digot tê xizeyê bikişîne meselen bi xwe istixsar Çikavo dişên ser dişên tehlîlê yani ti tadayê nahê mişkila wêna besît heye suda ma ba'd el bezl çêdike suda ew jî êşê piştî gojê dikişîne ew jî ew jî nûgava piştî bezlê dikişîn suda egerî jî çêdike بس عن طريق الإماهة يعني شرب السوائل أو عن طريق تسريب مثلا تسريب وريدي مثلا سي تشار سيروما دروجيد مع اعطاء ديكساميتازون يعني يخف الاعراض خلال 24 ساعة. ياسر ايش وقوتي بشكا شيرتن بنا خوش تشنكي تشنكي وتشنخوي. والله بزحمة. المهم يعني تشتي مهم جي تدخين طبعا عاملها مؤهب قال كي ايش سريره تناول المنبهات طبعا المنبهات بكثرة طبعا المنبهات بكثرة فيتشتي تشنابن يعني. طبعا اضطرابات النوم دبي يك دائما خو ينام منظم يوميا اقل شيء 6 ساعات ل 8 ساعات ب رازي. طبعا المشروبات الكحوليه قلقي دورها خد لزب ايش سري. طبعا كارم بيجن انه مسألة قريب طبعا حتى بالنظام الغذائي يجي مثلا معلبات خوارنا مثلا نقل كي باقش اوانا قش خوارنا حاضري خوارنا جاهز مثلا اي سوكي وانا بازار اوانا قش صداعي طبعا بيتر دكن دبي هاي مجبيتش طبعا هبه دبي دائما يك ممارسة الرياضة بك يك ابتعاد عن المنبهات ابتعاد عن التدخين ممارسة الرياضة بشكل مستمر أفيا يوقي من الصداع يعني صداعي كيم دك الابتعاد عن الضجة مثلا الراحة النفسية وانا عوامل المؤهب انه دبي دوري ويكفن تقريبا شبه مستحيل. تو درمان شو درمان ايجو جنا بالخك حموس بيكتني ودرمان ايه فيج تايبت. تمام درمان تايبت طبعا اكثر شيء ام ددن مسكنات تسكين الالم بعد نفي الاسباب طبعا. استقصاد خو چك تي اسباب نفي بك انه كا تشتك تنيه طبعا تي اسبابها كامل نفي بك حتى قد تدرمان بده اما مشددا يعني نفي سبب معين دبي مثلا اجى حريك ومثلا الصداع التوتري مثلا. غور سدماي هناك لغور لغور مثلا صداع التوتري مثلا مضاد قلق بسيطة من اميتربتلين او ما شابه. مثلا صداع الشقيقة انكا مثلا درمان دركتي بروبرانولول يساهم في علاج من الشقيقة انما ناكدي يعني 100% هين. مثلا صداع العنقودي مثلا عن طريق جلسات الاكسجه 5 دقة حياة ده دقة ايش قال لك دجوارة وقرنقة يعني اكسجين هو العلاج النوعي لتخفيف هالصداع يعني. باش تبني. من 5 دقائق ل 10 دقائق جلسة اكسجين بي باش دبي فطبعا بالاضافة مثلا نخوشك ضغط بيربه دبي ضغط اخوه بنظمين حتى ايش سري باش بي نخوشك مشكلات شعف بيربه دبي معالجة مشكلات شعف بك حتى ايش سري هره نخوشك انحراف او مشكلة مشاكل جيوبا بيربه دبي مراجعه انه في في مشكلة حل بقى حتى ايش سريع حل بقى نخوش مثلا انه اسنان مثلا دران. طبعا قال لك يعني ظانن انه اف ايش دران المك محول شيء يعني. فجانا جي اغلب الاوقات ام شوشن في ايش يعني اف الم محول در الي مجي جانا در قفوي جانا تي الي جانبي بيكون ايش بخوا جدران يعني. طيب ايش قلت سدم نبي درمان كيف يعني وي دوم دوم دمانك يعني. دوم دايمي لا لا عند اللزوم. درمان قوا قلت اسباب تنا بن ايش تنا بنحو درمان بستين ابدا. جانا جي مثلا اجبو مثلا اضطرابات النوم مثلا قلق ام مضطر تشكي بدن يعني لفترة معينة اذا قدك يعني جبو اف ايش بير نكرر لانه يعني معالجة يعني قبل الحالة النفسية مرتاح بايش اساليب الاصل يعني. تنمي خوارني خوارنو افي باش بوي ايش. Bo xweparêz êşa serî. Temam, taban ke xwarin û av, taban ey xwarina sihî bi ti fêda wê na hey û teda wê na tune ye. Ser ziman û birçîbûn xwe serekî têşe. El cû bi hed zato. Yani ew jî ke dê Taban ev jî dihêlik serê yekî bêşe sah. Taban divê daimen yek sewala gelkî vexwe ekter min litr litr û nis litrên bil yom. Ev ya bi tamam بغض النظر عن êşa serî laş gişt pê pê direyêhe tamam. Eşa bi şekil am dibê yek bistîne, mewadêk botasyum tê de meselen wek moz, asîr, birtiqal dibê yek bistîne. Taban lehm semek gelekî muhim e. المكسرات طبعا او دستكي كبي دستكي كبي طبعا المكسرات طبعا خاصه الجوز يعني جويز طبعا دبالة خدايا بالاصل وك شكل مجيهاتي فيك بيدرا يحا قال لك طبعا طبعا هيك شوربات افناكش طبعا êşa serî yanî ez ji te nabê eno raht jê ye bes eno fêda wê na heye yanî ev ne tişkî newî ye eno wela êşa serî rakir na bes tişkî sihî bi imtiyaz wek çilo sihî ji laşê însan re sihî ji mejiyê însan re yanî. Dor ew spor û werzîş. Gelekî baş teban riyada teban esas ji hemû tiştî re fêda wê na gelekî ji ser êşê jî heye xaseten sudaê tewetturî yanî anka dibêjin eno sudaa tewetturî dibê însan yani dibe ew şexseya riyada bike heta piçekî ew êşa serê wî nabixe û fêdayê na gelkî heye yani. Bil îdafe li fêda riyada ji laşê însan kamil heye ji edelat dir re heye ji edelatê cisim kamil re heye yani. Feryada tişkê muhim gelekî ji êşa serê. Xwe pirsa terî kurtasî ser êşa cem zarokê biçûçik. Bo giringiya neke ez dixwazim pirsa ji te bikim. Tamam. Cem zarokê biçûçik taban êşa serî heye gelekî. Taban ne wek cem mezinayê inema gelekî heye taban. Di vê halê dibê ek terşiyên birekizîn ser mewdueyê çav li cem zarokan. Lêno zarokê min ya anka didinere yanî wê he wê têkevêne wê rajin meselen mobaylê 24 sa'a li ser in xeyo te binere xilal sene sintên tlatê mişkile çav çêbû. Bil îdafe ila nû mobayl mejî teebîn yanî gava tu li mobayl dinere û zarokayê lê dinere lê dinere fe mejî gelekî teebîn. Taban gelekî teebîn e. Taban verşandinê çêdike wek min ji te got taban êşa serî cem zaroka gava gibû verşandin bû heraret bû weqiya nefsa wê na li cem mezinayê jî tê wê na bibe qed yekûn iltihab sehaya cem zaroka êşa serî çêdike gibû mesela ey intan di laşê zarok bi xwe de êşa serî çêdike bigad nezer an iltihab sehaya taban. Gelek spas doktor me te zêde kirî û seheta te xweş. Ehla wesehla. Xeleka bi xêr min ser êşa nîv serî. İnşallah. Ya şeqîqa bi xêr û selamet. İnşallah. Spas xweş here doktor. Tamaşanê jî heta pêncşemba werê dem sê piştî nîvro xelekeke nû ya tunduristî ser Rojava TV bên xêr û xweşiyê de dema bibîne xweş. Xatirê wan.